ما هو توحید الإله؟ توحید الإله بزانت علم چی انت؟ هو إفراده بالعبادة كالدعاء والذبح والنذر. قال الله تعالى في سورة البقرة: وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. وقال صلى الله عليه وسلم: فليكن أول ما تدعوهم إليه شهادة أن لا إله إلا الله. متفق عليه. وفي رواية البخاري: إلى أن يوحدوا الله. بندگی ءِ کارانی تہا اللہ ءَ ایوک کنگ، چوشکہ دعا انت، نماز انت و حیوان ءِ ہلار کنگ انت و قول انت۔ اللہ پاک فرمان کنت: وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم۔ و شمئے الہ ہمائی کہ عبادت کنگ بی، بس یکے، دگہ ہچ الہ نیست بید بغیر چہ آئیا، مزنیں مہربان و بخشوکیں ذاتے۔ واجہ صلی اللہ علیہ وسلم فرمائنت: فليكن أول ما تدعوهم إليه شهادة أن لا إله إلا الله۔ اولی چیز کہ تو باید آئی نیمگا توار جنے، آ اے گواہی دیگ بہ بی کہ اللہ ءَ ابید دگہ کس بندگی نہ کرزیت۔ و بخاری ءِ روایت ءَ ہست انت: إلى أن يوحدوا الله، بزاں داں ہما وہدا کہ آ اللہ ءَ ایوک بزاننت پہ بندگی ءَ، پہ عبادت ءَ۔